ڪيتري يار جي سار آهي تتل. باهه ۾ لوهه جي تار آهي تتل. مان رلان ٿو پرينء لاء سج وانگيان. تون نه رل هر گهٽي ٻار آهي تتل. آء تو لاء آ برف جهڙي ٿڌي. هونء دل درد سان يار آهي تتل. پيار منهنجا به آهن بنا ڇانوري. قوم جي زندگي ڌار آهي تتل. آئون سمجهان به ڇا نيٺ ڇو ايتري. دوستن جي به گفتار آهي تتل. هانء سرڪش لڌو ڪوس گهر جي پٺيان. جيت کان ايتري هار آهي تتل. موهه مون کان سڀئي سنڀالي وٺ. هيء سجدن کان سئو دفعا سهڻا. پيار دلدار پنهنجي نالي وٺ. ڏيندي هڪڙي چمي حياتي آ. وٺ کڻي پوء بي خيالي وٺ. ڪوئي مون کي سڏي نڌڻڪو ڇو؟ آء پنهنجي پرين حوالي وٺ. رات ايندو هلي سخي سرڪش، ڏينهن جهڙو به آهه جالي وٺ. ٻيو غزل آهي ته چار هڏڪيون سموري حياتي جو ملهه. چار هڏڪيون سموري حياتي جو ملهه. سئو حياتيون نه هڪ جوهه جاتي جو ملهه. ڪنهن کي ڪهڙي خبر آهه ڇا ڪائنات، پر اها به نه وينگس جي ڇاتي جو ملهه. وقت بي درد سان ڪير ڪاٿي پڄي، ڪيئن ڇاتي ٿئي ٿي چپاتي جو ملهه. رت ماڻهوء جي سستي به ايڏي وري، ٿئي نه گولي ڪهاڙي نه ڪاتي جو ملهه. جنهن جي نيڻن ڏني سونهن سنسار کي، ڇا ڪيو مرد بي درد ڀاتي جو ملهه. جا مرڻ جي پڄاڻا به قيمت رکي، پيار ديدار آ اک آتي جو ملهه. آئون ويندس ڇڏي نانء ويندس ڇڏي، منهنجي لفظن ڏنو بي ثباتي جو ملهه. لوڪ سرڪش سڄو جيئن وهه واه ڏئي، هونء ڇا ٿو ٿئي ذوق ذاتي جو ملهه. هي غزل آ متان ڪو راهي پوي پٿر ٿي، وکون منڊريندڙ اکيون نه کڻجن. متان ڪو راهي پوي پٿر ٿي، وکون منڊريندڙ اکيون نه کڻجن. ڀلا جي کڻجن ته بيهي کڻجن، ائين ته ويندڙ اکيون نه کڻجن. پٽهڪ جيڪر ڇڏي وڃو ها. هوا ۾ خوشبو ڀري وڃو ها. اداس لمحا فضا کي ارپي، دليون ڦريندڙ اکيون نه کڻجن. ڏسو ته ڪائي گهڙي به ترسو، ته جنهن ڏٺو سو ڏسي ڪري ڍؤ. سگهو نه ترسي ته پوء ويندڙ، عذاب ڏيندڙ اکيون نه کڻجن. بنا سبب جي نه ماربو آ. ڪري پيل کي اٿاربو آ. ڏيئو انڌيري ۾ ٻاربو آ. هوائون ٿيندڙ اکيون نه کڻجن. محبتن ۾ حساب ڪهڙا. سوال ڪهڙا جواب ڪهڙا. قريب ايندي غريب ڪنهن کي. ڪهي ڇڏيندڙ اکيون نه کڻجن. نفيس ڪنهن دل جو ڪم نه لاهيو. ڳنڍيو نه ٿا جي ڳنڍڻ نه چاهيو ته پوء ڪنهن ڏانهن ائين سرڪش دليون ڳنڍيندڙ اکيون نه کڻجن. ٿئي جهان ۾ چرچو دلين جي خوشبوء جو، حياتي آهه نتيجو اکين جي خوشبوء جو. گهڻو ئي ڏور گذاريو اٿئون اچو ته سهي، مزو اسان به وٺون ڪو وهين جي خوشبوء جو. اڀيون اڀار نه لهرون حسين چهري تي، ڪٿي پوي نه قتل ٿي خوشين جي خوشبوء جو. اٿم ته ياد پرين ڪيترا ورهيه گذريا، اڃا به واس چپن ۾ چمين جي خوشبوء جو. کليل رکو ته چڱو طاق پنهنجي دل گهر جا، سدائين خير گهرو دوستين جي خوشبوء جو. محبتن جي سفر ۾ روان دوان سرڪش، ڪجان بند هي رستو صدين جي خوشبوء جو. نه الماس هيرا هٿن ۾ هجن، رڳو ڪي نه ماڻهو ڏکن ۾ هجن. اکيون ماڪ جهڙيون نه سگهبيون ڏسي، ڏسڻ لاء مرڪون چپن ۾ هجن. دعا آهي مسڪين مجبور کي، سموريون خوشيون ڀاڪرن ۾ هجن. خدا جي خدائي ٿڪل ٿي لڳي، ڇو بندن جون نظرون بتن ۾ هجن. اهي ڪيئن نه رهندا هميشه غلام، جيئڻ خواهشون جن مٿن ۾ هجن. نه آڪاش کان چنڊ آهي گهريو، سڀئي پنهنجي پنهنجي وطن ۾ هجن. ڪيو جن به ٽانڊن تي ماتم نه آ، اهي ڪيئن ٿا عاشقن ۾ هجن. اسان جي اکين کي مياريو نه من، پيل جي اوهان جي اکين ۾ هجن. غزل آهي عمر ڀر انتظار جهڙو آ. شخص هڪڙو بهار جهڙو آ. هٿ رکجان نه زخم تازي تي، درد بجليء جي تار جهڙو آ. ڪنهن ٿڌي ڇانو ۾ سمهڻ جو خيال، محنتن تي ترار جهڙو آ. رات اوندهه ۽ صبح ڪوهيڙو، ڪهڙو پل اعتبار جهڙو آ. آ ڪڏهن رنج ۽ ڪڏهن راضي، پيار هن جو به ٻار جهڙو آ. شوق منزل جا مر نه رستي ۾، يار جو پنڌ يار جهڙو آ. دوستؤ قل پڙهي ڇڏيو هن تي، هيء ماڻهو مزار جهڙو آ. هائو سرڪش کي ڇڏ ڀلي لوڌي، ڪين ٿيو تنهنجي پيار جهڙو آ. پيار واري ۽ پيار جي ائڊريس، غير کان گهر نه يار جي ائڊريس. پيار واري ۽ پيار جي ائڊريس، غير کان گهر نه يار جي ائڊريس. هن اڳيان منهنجي حيثيت اهڙي، ڪو وڏو شهر ٻار جي ائڊريس. نيٺ معلوم ٿي ويئي آهي، نيڻ تنهنجا قرار جي ائڊريس. ڪيئن صحرا لڇي پڇي هوندي، ٿوهرن کان بهار جي ائڊريس. ڪنهن ته هٿ جي ڇهاء جي سڪ ۾، تار ورتي ستار جي ائڊريس. پاڻ توکي لڌو اچي ڳولي، منهنجي ٻانهن جي هار جي ائڊريس. پيار پنهنجي پيار جنهن دل ۾ ناهي سا دل ڄڻ آ جهري پيل مزار جي ائڊريس. منهنجي هن ڀونء جا سڀئي ماڻهو ڌڻ گهري ٿو ڌنار جي ائڊريس. تنهنجي اکڙن تي آ لکيل سرڪش آج پي انتظار جي ائڊريس. اي پرين هر رات گهر ايندا ڪريو. اي پرين هر رات گهر ايندا ڪريو. رات جي پهرين پهر ايندا ڪريو. هيء جهڙ جي ڇانو جهڙي زندگي، ٿي اچي دوزخ نظر ايندا ڪريو. سرد راتين ۾ گرم ڀاڪر کڻي، پيار خوشبو جي شهر ايندا ڪريو. راڄ سان رهڻو اٿئون ناهي چڱو. راڄ سان رهڻو اٿئون ناهي چڱو. هي ملڻ چوري مگر ايندا ڪريو. پياس جي سهرا رکون ٿا پيار جا. پيڳ پيئڻ رات ڀر ايندا ڪريو. ائين ڪڙو کڙڪائڻو ناهي ڪڏهن. در کليل هوندو اندر ايندا ڪريو. دل جو ٻيڙو سمنڊ سڪ ۾ ٿو ٻڏي. هن سفر ۾ هم سفر ايندا ڪريو. پيڙائن ۾ مرڪي گهارڻ همت ناهي ڇا؟ پيڙائن ۾ مرڪي گهارڻ همت ناهي ڇا؟ ڪنهن ٻڏندي کي تار مان تارڻ عظمت ناهي ڇا؟ شاهه جي بيتن جهڙن ماڻهن ساڻ دغابازيون، اندر ۾ احساس اڀارڻ عزت ناهي ڇا؟ هي جي هڪ ٻئي ۾ ويڇا آهن هيء جا لالچ آ، لالچ مارڻ وير وسارڻ غيرت ناهي ڇا؟ سونهن وڃائڻ ڇو ٿو چاهي جاهل کي روڪيو؟ سونهن وڃائڻ ڇو ٿو چاهي جاهل کي روڪيو؟ حسن ازل سنسار سڄي جو عورت ناهي ڇا؟ منڇر ڪينجهر منهن وارا ماڳ مڪان سڀئي سنڌي قوم جي هيڏي ساري عظمت ناهي ڇا؟ مون کي پنهنجا هٿ چمڻ ڏي چپ اڃا آهن، ڪنهن سائل جي سوال مڃڻ ۾ جنت ناهي ڇا؟ مرڪي جي مون ڏانهن ڏٺائين عيد جيان ٿي ويس، اکڙين کي اکڙين ۾ هارڻ الفت ناهي ڇا؟ هن ڌرتيء جي جنهن رستي تي جوب شهيد ٿيو، پوڄڻ جهڙي ان ماڻهوء جي تربت ناهي ڇا؟ پيار ڏنو آ، پيار مليو آ، باقي ڇا گهرجي؟ سرڪش سنڌيء لاء محبت دولت ناهي ڇا؟